گاڑی the view check کرو سئیں، اے ݙیکھو ماشاءاللہ کتنا ویو ہے۔ استاد صاحب اے کیا کرݨا کھڑے؟ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، او اے کیا کرݨا کھڑے استاد؟ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں اندھا ہوں۔ اور کیا ہݨ سئیں، کتھاں ڄلوں سئیں؟ اے نال ہی ہے۔ نال ہے؟ ہاں، او جیڑھی اپݨی وستی سڑکی ویندی ہے۔ ہاں، ہاں۔ اتھے نال گھر۔ اتھے نال گھر۔ چل سئیں نال گھر ہے، نال ویندے پئے خیریت ہے، خیریت تاں تھیندی پئی ہے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ توں ڄلسیں تھی؟ توں وی ڄلسیں؟ ڄل یار، خیریت نہیں چھوڑݨی چاہیدی۔ کیویں کہندے نا، او عزت آوݨی ویݨی چاہیدی، خیریت نہیں چھوڑݨی چاہیدی۔ خیریت کوئی نہیں۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ختم تے خیریت ہکو ڳالھ ہے با، ختم تے خیریت ہکو ڳالھ ہے۔ کیا تے ونڄو، کیا تے تساں ویسو؟ ہاں۔ توں وی ویسیں؟ توں وی ویسیں؟ توں وی ویسیں؟ ہاں یار، میں ویساں۔ ایویں کرو، سارے میرے ہتھ پکڑو ڄلوں کٹھے۔ اے سئیں ہݨ سارے کوں میں گھدی ویندا اپݨے انٹرنیشنل سواری دے اتے، ݙیکھو ہتھ پکڑی ویندو ہے نال ہے نا۔ ہاں، بعد میں اساں ویندے پئے تھوڑا تھوڑا ڄلدوں ولا ولیم توں، ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ اوندے وچ سئیں لنگر اچ، لنگر کھجور ہن پہلے پہلے، ولا بریانی ہے، مرغی والی بریانی ہے نا؟ ہاں، ہاں۔ مرغی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام محمد ماجد ہے، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف۔ ٹھیک ہے، میں مسجد کولوں نماز پڑھ تے جیویں ٻاہر نکلے سے تاں سوہݨا سوہݨا ہک ویو ݙکھاوݨ لڳے۔ فی الحال تاں سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ پلاٹ ہے ماشاءاللہ کتنا خوبصورت بݨیا پیا۔ اتھاں نماز پڑھ تے لوگ اتھاں جیڑھا ہے نا، جیویں نماز پڑھ تے آمدن، ولا اتھاں آ تے ریسٹ کریندن۔ ایݙوں میں جیویں وی نکلم، ایݙوں ماشاءاللہ نائیک صاحب وی کھڑے ہن، اے اپݨی ویڈیو بݨاوݨ دے چکر کھڑے ہن۔ تے ہوں کولوں بعد میں اڳی تے ڄلوں، اڳی تے موٹر اپݨا ٹرالے دا کم شم تھیندا پئے، خوبصورت مستری صاحب لڳے پئن۔ ݙیکھدے پئے ایل شیل پیندے پئن، ٻیا کیا پیندے پئن؟ اے سئیں ریڈیٹر پیندے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ایݙوں ماشاءاللہ ڈرائیور اتھاں بݨدی پئی ہے گاڑی اتھاں تے، ہݨ اے نال ٻئی چھوٹی گاڑی وی کھڑی ہے، ٹھیک ہے؟ اے ہݨ چھوٹی گاڑی ݙیکھو، ہیندا کیا حاصل ہے، ہیندا جیڑھا پچھلا پھٹا ہے، پچھلا پھٹا ہیندا جیڑھا ہے، او کھڑے او والا۔ اور ݙیکھدے پئے جیڑھا ہیندا پچھلا پھٹا ہے، او کھڑے، او ایندا کوئی کم شم کرݨا ہے، او جیڑھا کم شم ہے جیڑھا، او ہݨ اتھاں اے ورکشاپ بݨی پئی، جیویں ݙیکھدے پئے ورکشاپ ہے، اتھوں ایندا کم شم تھیسے، اتھاں ایویں چھوٹی گاڑی، اتھاں کوئی سیفٹی واسطے تکڑا چڑھے نے۔ باقی جیڑھا ایندا پچھلا پھٹا ہے، او زیادہ جگہ ملے نہیں، کوڑے کاش نے۔ اے ݙیکھو چھوٹے چھوٹے استاد شاگرد لڳے پئن۔ کیا حال ہے تیرا؟ بے زید۔ مزے ہن۔ آؤں ݙیکھو اے گاڑی ماشاءاللہ کتنی خوبصورت گاڑی بݨائے۔ استاد، اے کیا ہے؟ اے کیا کرݨا کھڑے؟ اے نہیں، کوئی ٻیا نظر آوے آئی۔ استاد سئیں، اے تاں ماشاءاللہ 22 ویلر ٹرالا ہے، 22 ویلر، 22 ویلر دے وچ چنڳا بھلا مال لوڈ کیتی کھڑے ہن۔ ہیں ٹائم تقریباً 60 توں 70 ٹن ایندے وچ جیڑھا ہے، اے لوڈ ہے، 60، 70 ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا۔ 70 ٹن جیڑھا ہے، میرے خیال گندم یا کوئی چیز وی ہے، لوڈ کیتی کھڑے ہن۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ حالی تک روزہ نہیں رکھیا، کوشش کر گھنو، روزے رکھ گھنو، کیوں جو روزے پچھوں رہ ڳئے، تھوڑے مہمان رہ ڳئے، او نہ رمضان شریف۔ کوشش کرو، نماز پڑھو، اپݨا قرآن وی پڑھو، تسبیحات کرو، ذکر کرو، تے ولا جیڑھا رمضان شریف کوں اختتام تھیوے۔ خوش خوشی جیویں اے خوشی خوشی رمضان شریف میں خوشی خوشی چلا آوے۔ ولا اڳی تے۔ باقی میں دعا اللہ حافظ۔